محتار يا صاحبي من الوضع محتار، انهارت اعصابي ونفسي شريده، امسيت اقلبها تفاسير وافكار من الظروف القاسية والعنيده. ايام معدودات والشعب ينهار، لا به امل لا به بوادر جديدة. اين الرجال المخلصه؟ وين الاحرار؟ وين الذي يحب اليمن في وريده؟ يكفي تحاور يا عديمين الاثوار، اين الحلول الجذرية والمفيده؟ يا مؤتمر يا اصلاح يا بعث يا انصار، خليتوا الدنيا علينا عصيده. لا امن لا استقرار لا نفط لا اسعار، قال المثل يا كاتبين الجريدة. الله يجعل لكم قصيرين الاعمار يا اهل العقول الخاسعه والبليده، تاريخكم محفوف بالخزي والعار، اين السعادة من بلاد السعيدة؟ اقسم بربي ذي خلق شمس واقمار، ما حزب له ايجابية في رصيده. يا قادة اهل اليمن، يا قادة اهل اليمن شلوا اخمار، وكل قايد حزب يوكل حديده. تعبت وانا اشوف نشرات واخبار، فقلت بشارك بهذه القصيدة.